جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش شاہی تمیں گوشداروکاں۔ شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت و امروز ءِ گرم و جلیں گوات شمئے دیما ملگات و وشیانی تہا وشیانی امبازاں بات ات۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچی مئے پینل آپریٹر، مئے تکنیکی کمکار، دیم پہ دیم نندوکیں کیپٹن میر بالاچ بلوچ انت و مئے گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت و لک ہزار وار نصرت اللہ بلوچ ءِ ما منتواراں کہ آئی ءَ مئے نمبر بحال کتا، 08524117779، 08524117779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، بلے انو اناں نوں ما انگیج کتا اور رندا پدا ما بنگپ و سرحال ءِ سرا گپ و تران کہ کنیں، گڑا پدا ما شمارا ہمے نمبرانی سرا ہوار گیجیں، ہوار کنائینیں۔ او کجام یک گلیں گوشداروکے، ریپیٹ ما 10 رند کنینے، بلے وہد ہلاس بی۔ جی، وہد ءِ قدر کنگی ایں۔ اور ما بگوشاں کہ وہد ءِ قدر کنوکیں مردم سوبمند و کامیاب باں۔ آ مردم کہ وہد ءِ قدرا نہ کاں، گڑا وابے وپتگیں بہیاہیں، بیلاں جہ جنت بانگواہیں، وابے وپتگیں بہیاہیں، اسپیتیں کمیت بیراہیں۔ چاکر علی ابرار گوشی، و ہمے دابا اگاں کسے دیوان ءِ توکا بہر زورگ لوٹی، تہ ٹیلیفون کت نہ کاں یا ٹیلیفونے نہ لگی یا کلوہ راہی کنگ لوٹی، گڑا کلوہ راہی کت کنتیں۔ ماشاءاللہ، آرگل ءَ وتی کلوہ انو دیم دات۔ لک منتوار آرگل، مرچی تئی کلوہ بالکل ٹپا کپتا، ہنو ہمیشہ دمان دمان ءَ ہت، بلے بنگپ ءِ سرا من نزاناں تو چیزے لکھتا یا نبشتہ کتا یا نہ کتا، بلے تئی میسج اتک و منا سر بوت۔ او تئی مڑاہداریں گوشداروکاں بگوشاں کہ پہ میسج راہی کنگ ءِ ہاترا ہمے نمبر ءَ کہ سنگینیں گوہار آرگل ءَ میسج کتا، کلوہ راہی کتا، شما ہم راہی کت کنے۔ وتی موبائل ءِ نبشتہ جاہ برویت، وتی نام کسانیں، وتی نام جاگہ ءِ نام، لازم نہ وتی اصلی نام ءَ بلکے، وتی فرضی نامے ہم شما لکھت کت کنے، قلمی نامے ہم نبشتہ کت کنے۔ اے ضروری نہ، بازیں پرائیویسی استاں۔ نوں ما بچاراں کہ بلے ما بزانیں کہ کجام علاقہ ءَ مئے اے چیز آواز چون چہ وڑ روگا انت۔ پمیشکا ما نام ءَ شمئیگاں جست کناں، دگہ ہچ وڑیں عذرے نیمونی نیست انت۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشاں کہ نیمون ہمیش انت۔ بس ما بزاناں کہ مئے شہر چچو دور و در انت و کجام علاقہ ءِ نندوک مارا گوشدارگا انت، کجام برات، کجام گوہار، کجام لالا، کجام کماش، کجام پیرین و کجام نوجوان مارا گوشدارگا انت و آئی ءِ فیڈ بیک چہ پیم و چطور پیداگاں مارا سر بوگاں۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں گڑا اے مئے نمبر انت، وتی موبائل ءِ کہ نبشتہ جاہ شما شتے، کسانیں دکہے ءَ پد گڑا وتی کلوہ ءَ نبشتہ بکنے، شریں دانک، شریں ہبر، بلے اشکیں سلام، اشکیں چے مہ باں۔ و بازیں مردم کستیں ہمے گپا گلگدار بی کہ ریڈیو پاکستان تربت ءَ سلام بند کتا و گوشی کہ جنک بچک ءَ را سلام مداں، بچک جنک ءَ را سلام مداں۔ اناں، چوشیں ہبر نیستیں۔ اگاں آئی ءِ جارچینے کہ اے گپاں جاں، بلکن اے آئی ءِ ایگو، آئی ءِ وتی یک سائیکی، آئی ءِ وتی یک چیہے۔ ما نہ گوشیں اے گپا۔ منی دیوان ءِ توکا شما سلام ہم دات کت کنے، بلے جہد بکنے کہ دو دانک شما انچو وہدے شما گوشدارگ ءَ، من گوشیں منی فیلئر بی کہ منی گوشداروک نبشتانک مہ زاناں، منی گوشداروک کسے نبشتہ کت مہ کناں۔ ما شمارا اے بنگپے دیں۔ اے بنگپ ءِ سرا شما باندا چیزے نبشتہ بکنے۔ نیکیں بندہ۔ نیکیں بندہ ءِ سرا چیزے نہ چیزے نبشتہ بکنے۔ نوں گڑا راہی بکنے۔ تے کجا نمبر ءِ سرا؟ 03212551878 ءِ سرا۔ آصف صبر کن، صبر کن آصف جان، تو شریں، ماشاءاللہ شریں چکے بوتگے، بلے تئی رنگ پیداگیں، من نزان چی واسطہ انوں بنگپ ءِ جند ما ایر نہ کتا، چوش کنے شما اے زمانگ ءِ نواسا۔ گڑا رویں وتی بنگپ ءِ نیمگا۔ ہمے بنگپ ءِ سرا ما و شما گپ جنن ءَ و ہمیشی بارہ چیزے دانک من ہم گوشیں و چیزے دانک باندا شما ہم نبشتہ بکنے۔ چیزے کمو گونڈ بگرتے، تو شکے بگرتے، گڑا راہی بکنتے ہمے نمبرانی سرا۔ یک مثالے کہ ضرورت ءِ وہدا مردم ہرارا ہم وتی پت جوڑ کننت۔ اے مثال باز جاگہاں راست گندگ بیت، پرچہ کہ بازیں مردمے دنیاہی ہما کارانی واسطہ یا ہاترا، دنیاہی و ظاہری نپ و پائدگے ہاترا سرگردان گندگ بنت انت۔ آوانی دل و ہیالاں شپ و روچ ہمے ہبر انت کہ چہ پیم وتی مقصداں سوبمند بہ باں۔ زند ءِ ہاترا آسودگی و آسراتی ءِ ہاترا جہد و شریں ہبرے، بلے تاں جاہزیں حدے ءَ تک، بلے وہدے کہ اے واہش سر بہ گوزیت کہ انسان نیک و بد ءِ پرکا بے حال بہ کنت، تہ اے ارس ارسے جوڑ بیت و اے ارسے گوشگ بیت و جانور چہ وتی ہما گزر و پکارا گیشتر یا زیات ہچبر گیشیں رزق مچ نہ کن انت۔ بلے انسان کہ چہ کلیں مخلوقاں گیشتر یا زیات شرپمندتر و شرپدارتر انت و وتی لوٹ و پکاراں زیات کنگ ءِ ہاترا دولت ءِ مچ کنگ ءِ واستا آ بے سد و بے سما بنت انت۔ اے وڑا گنوک باں، اے وڑا مہلوکانی تہا بلکنا اے عزت داریں و اشرافیں مخلوق کہ اشرف المخلوقات گوشگ بیتیں کہ انسان انت کہ کسان و ہما بدیں جانوراں ہم جہلتر، جہل کپیتیں و آہاں چی ہم ہرابتر بیتیں۔ واہشانی واہند تہنا وتی سرا ظلم نہ کن انت، بلکیں تیوگیں راجا را چہ آہاں تاوان رسیتیں۔ ہما مردم کہ آ ضرورت ءِ وہدا ہرارا وتی پت جوڑ کت کن انت، آ یتیمانی مال ءِ ورگ، انسانی زند ءِ و لس روچ و روزنی ہما شیانی چیر دیگ و چیزانی چیر دیگ و شپوکی و قاچاکی کنگا ہم چک و پد نہ بنتیں۔ یکے بدلا دومیانی چار سری ہما تاوان دیگ و گران بہائی و کلیں ہبر آہانی واسطہ باز ارزان بنت۔ جہدا بنت، لوٹ و پلگ جہدا بنت۔ ارس ءِ اے واہگ مند اے ہبرا دلا نیارنت کہ زند چار روچی ئیں زند ءِ چراگ بزاں گل بیتیں یا کہ مریتیں، انسان ہچی گوں وتا بارت نہ کنت، گوں ہشکیں دستا روتیں۔ گڈیا گڑا آ وتی گڈی سفرا انسان ءِ ہمراہ تہنا آئی ءِ نیکیں و بدیں عمل بنتیں۔ ہما کہ زند ءِ قدر و قیمت ءَ زاننت، ہما کہ زند ءِ قدر و بہا ءَ زاننت، آ ایشی ءَ را پہ مقصد و مراد گوازیننت۔ انسان وتی جند ءِ چار و تپاس و دل ءِ چکاسا چہ شیطان ءِ زبان و گمانا اثر زورنت، سان زورنت و ہمائی زبان ءَ گپ جننت۔ شیطان کہ انسان ءَ را وڑ وڑیں وسوسہ و حرص آئی تہا مان پرینیت۔ نوں مارا لوٹی کہ ما نیکیں بندہانی گوما شامل بہ بیں و نیکیں کار بہ کنیں و بلکنا ما مال اینچرو مچ مہ کنیں کہ اینچو مال ما وت نزاناں کہ مئے کرا چنچو مال ہستیں۔ مئے سنگتے ءَ گپ جت، گوشی یک مردمے ہنچو سیریں، اے منشیات ءِ کارا کنت، منشیات کاریت و بہا کنت۔ اے کرب ہرب برے کجام کجام پتی ایں۔ نوں ایشی ءِ کرا یا ایشی ءَ یکے ءَ را من نزاناں 15 کروڑ زر گوشتگی پر، ایشی ءَ شتہ 5 و 6 سالیں مرد زاناں بے حال ایں۔ گڑا گوانکی جنی، اگاں منا ایشی پیسہ داتاں، منا ہوں حرام ایں پیسہ، چونا حرام ایں نا، ما ایشاں شمئے سر بہر و بانگ کنیں۔ ما عجب حیران بوتگاں، پخو اے کاردار بوتگاں نا، پخو مارا انچو زر چہ مئے صاحبیں نیمگا چہ مارا رسیتیں۔ بہرحال، ما وتی گلیں گوشداروکاں گوشیں کہ وت نیکیں بندہانی توکا شامل و ہوار بہ بے۔ ریاض راز تئی ٹیلیفون پیداکیں، بلے اشتاپ مکن، اشتاپی کاراں پاد مان پلاراں، مان ہڑاں، مانگیشاں، گڑا چون بیت؟ گڑا توبہ، منا توبہ ایں، اے دور ءِ مردماں۔ او کئے گوشیتیں؟ جاڑ محمد جاڑو گوشیتیں۔ وت شریں کار بکنے، دومی ءَ را شریں کار ءِ نیمگا ببرت۔ توبہ، توبہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش۔ مہکجانی عشق و شیدائیں سر ءِ جستا مکن۔ مہکجانی عشق و شیدائیں سر ءِ جستا مکن۔ چنچو ویران انت مرادانی در ءِ جستا مکن۔ آ کہ وش واب انت ہیال ءِ کلہا یادش بخیر، دل کہ مرتگ سینگا تا دلبر ءِ جستا مکن۔ وتکشی کنت روچ روزردا زرے جہلانکیا۔ ہون ءِ رنگاں، ہون ءِ رنگاں، ہون ءِ رنگاں گوں چکاریں دیگر ءِ جستا مکن۔ ناتپاکی، نامرادی، ناامیتی چہ ازل۔ ناتپاکی، نامرادی، ناامیتی چہ ازل۔ پر کپان انت یک پہ یکا لشکر ءِ جستا مکن۔ تو وتی آستونک ءِ ہوناں شود پولنگ گیچن ئے۔ تو وتی آستونک ءِ ہوناں شود پولنگ گیچن ئے۔ بل کہ پیوستگ دلا گوں خنجر ءِ جستا مکن۔ کنٹگے، کنٹگے کشتگ دلا روکیں دو اشکر دیدگاں۔ ترانگانی آس گواریں جمبر ءِ جستا مکن۔ سردراب ءِ داد، علی جان داد۔ سردراب ءِ داد اگاں پاداں بلوٹ ئے پر دیئے، چنچو لک انت زندگی ءِ چادر ءِ جستا مکن۔ مہکجانی عشق ءُ شیدائیں سر ءِ جستا مکن۔ مئے گلیں گوشداروک اگاں دیوان ءِ توکا بہر زورگ لوٹاں، گڑا دیوان ءَ بہر زرت کت کناں۔ مئے نمبر انت 0852411779۔ جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، وش اتکے دیوان ءَ آصف مراد۔ وش نام بات زد منا گلہ گونی ماتو۔ تئی گلہ سر ءُ چمان۔ بلے فون ءَ کٹ مکن، پورے گے من گپا گوش دار، بلے اچی دی رند جواب دے۔ ہاں، بگوشی۔ بلے ہمیش کہ مرچا شمئے پروگرام سب دگہ وڑا گوش گوشدارگ نہ بس مزہ نہ، ناصر نوں دگہ اندازے ایر کتا و ما وڑ وش بوگا نہ۔ ناصر گوشی بچک جنکا سلام منا، جنک بچک ادا بالکل صحیح گوشے گائے نا۔ بلے نوں گوشی سلام جند ما مدی ہے۔ بس میسج بکنے او ما پروگرام چلائنا۔ بلے۔ واقعی ما سلام مدیاں۔ چلو بچک جنکا مداں، بس جنک بچکا مداں۔ اے یک ٹھیک ہے۔ بلے گوشی بچکا ہم سلام مدی، سلام جند مدی ہے، دگہ تائے گڑا یک سلامی لی۔ بلے۔ او یعنی شمے تیوگیں میسج وانگ باں۔ جی، جی۔ بلے یک جنکے چار چار میسج کا پرماش کا، اے پرماش پورا بی۔ بلے بچک کنی چو ویلو نہیں۔ بچک کنی ویلو۔ راشد اشرف بوتا، اجوانا یکیں گھنٹہ توکا، انچو رنگ شنگ تالان کتا، میسج بھی ونتا، پرماش بھی داتا۔ بلے، بلے۔ ہاں، نزانی ناصر صاحب اے وت چہ کنگا ہے نا۔ ہاں۔ ما خیر، اے بابت گپ تران کنیں، وتی میٹنگ ءِ توکا، وتی پروگرام ءِ یک میٹنگ بیتیں، آودا ما شمئے ڈسکس کنیں کہ شمئے ہرچی پروگرامے کہ بیتیں، ریکارڈ بوگا، ریکارڈڈ پروگرامے اور ریکارڈ ہم بوگا، ہمے ریکارڈنگ ہم اشکنائیں۔ تعلقداریں کہ مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر صاحب ہیں اور جلیل احمد بلوچ کہ مئے پروگرام پروڈیوسر انت، ما نندیں اودا گپ و تران کنیں اور شمئے مسئلہ آناں گیش و گیوار کنیں اور سلام دیگ دین دنیا ءِ تہا استیں اور بالکل سلام دیگ ءِ ترا حق استیں اور مئے چونا گوشگ ءِ مقصد مول و مراد اش انت کہ شما چیزی گپ بجنے، شما چیزی دانک نبشتہ بکنے، اشکیں سلام مہ باں۔ اور اے ڈیسیژن میکر، من نزاناں کجا چی بوتا، برحال اے بارہ ءَ، گڑا شما مکنے سلام، درستیں برات و گوہاران سلام برسی، قصہ ختم۔ نہ، ہمے قصہ نہ، ہمے قصہ بوگا۔ آ پدا وت گوشی کہ ہر کس کہ پروگرام ءَ میسج کن، یک بری میسج بکن، اگہ ٹیلیفون والا پروگرام بی، یک بری ٹیلیفون بکن۔ بلے۔ ٹھیک ہے نا، ٹیلیفون اگہ اولی کٹ بو شو، دومی آ کتو کن نو، من گندگا مئے گوہاراں مئے زالبولاں سے سے چار چار میسج کنگا، آئی میسج شوکے گوں وانگ بوگا۔ جی، جی، جی۔ یعنی مئے بچکانی، یعنی بچکانی پروگرام نہ، تئی فرمائش ما پورا کنیں، تئی زنگ و شکایت ہم دور کنیں، تو وتی زنگ و شکایت مارا گوشتاں۔ برحال ما شمئے ہم فرمائش پورا کنیں۔ جہد کنیں، بلے مئے فرمائشی دیوان نہ آں، بلے ما جہد کنیں کہ پورا بہ باں۔ فرمائش پر جی سر، فرمائش مشکل نہیں، فرمائش میں وتی کرا استاں، اے سوچ کہ شمئے کرا استاں، مئے کرا بھی استاں، لازمی نہیں کہ مئے فرمائش پورا نہیں، ما ناراض بناں۔ ہاں، ہاں، سلامت بات ہے، اصل بات ہے۔ میسج میں وانگ بباں، جی، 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 لک۔ گواراں کے سلام نہ دیاں، ادا ہم مچیں کوتی کناں کہ یعنی ادا کمو ناجائزیں گپ جنگا ایں۔ جی، جی۔ نوں ما کہ وتی گاہتاں سلام دیاں، گوشی گاہتاں ہم سلام مدی، سلام جن مدی ہوا۔ اے غلط ہے۔ بہرحال سلامت باتے، ہست باتے، آگے گوں ہمراہداری کنگے، لک منتوار۔ منتوار، منتوار۔ منتوار، منتوار۔ آصف مراد گوں زنگ و شکایت اتکگا، 0852411779، 0852411779، 0852411779۔ جی، ہمے نمبر انت کہ تو رنگ کتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازگا۔ جی، وش اتکے محمد بخش قومی، تو دیریں گندگ نہ بوتگے۔ واجہ تو وت گندگ نہ بوتگے، ہما جمعہ گے تو شتگے، مرچی سہ شنبے تی آواز آئے گا۔ اے، مسکرا نہ کنے، تو مسکرائی کنگا ئے۔ ما وہ ہر رو گندگاں۔ تو گندگ گندگا، لیکن ما ترا گندگا نہ ادا گومازی، ما گومازی چے۔ تو گڑا چکے بجتے، بقول منی دوستے گا، گوشی تو چکے بجا من گندے۔ راست۔ چکے وھدے جتا ما چارتا 2 بجے 5 منٹ تا چارا ہر وھدے کہ ریڈیو بند بوتا گڑا ما وپتگا دا 4 پادا، 5 پادا کیا۔ ہاں۔ برحال مرچی دگہ ہبرے۔ بلے، بلے۔ مرچی اتے سلام سرا یعنی پابندی لگتا۔ اے کیا جتا؟ پابندی نہ لگتا، مکشگ پابندی لگتا کہ یعنی مردین آدم یعنی جنین آدم سلام مدن۔ اے گپ یعنی بالکل صحیح ہے، مردین مردین سلام دے، جنین آدم جنین آدم سلام بدا۔ و دومی یک گپ ہمشی، یک جنین آدمی سے سے رندا، دو چار چار رندا میچس کن، بھائی شانی میچسا یعنی ورما کنے یعنی۔ بلے۔ پرچا اے چی واسطہ میچس کنگ؟ ایک شب میں ہر وقت ریڈیو پروگرام توکا میں نام یعنی نشر بی بی، تالان بی بی۔ جی، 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 جی۔ انسان کہ یک رندی زبان سے نام گپتے، آ وت یک نام وزندار بی۔ بلے۔ دو رندا، سے رندا نام بالکل وزندار نہ بی۔ نہ بی۔ منی پیغام ہمشیں۔ جی، جی، باز جوانیں پیغامے۔ لک منت وار آہگی گما ہمراہداری کنگے، دیوان تہا بہر زورگے۔ منا یک سوتے گوشدارے آرے بلوچے۔ بلے انو آصف مراد گوشگا شما جنکانی فرمائش پورا کنے، بچکانی نہ کنے، بلے منی نزا من تئی فرمائش۔ صحیح گوشگا، آصف مراد صحیح گوشگا، یعنی جنکانی گا شما پورا کنے، میگا پورا بالکل نہ کنے۔ اے یا، تو جنکی بوتگا، ماروتی پورا کتگا؟ تو شما زمانگا نوازگ۔ تئی مدام پورا بوتگا۔ بلے من جہد کنے کہ کم کم کہ اگر نہ بوتگا، دگہ ہبرے، بلے بوتگا ما پر کتگا۔ نہ، وجہ بھی۔ ہاں۔ یار، یا رندیا، یا تو میسج کنے، یک سک شر رہی، نام وزندار بی۔ تو ہر پروگرام توکا چارے ہمیں یکے زال گولے، سے سے رندا، چار چار رندا، میسج کا کہ میں نام یعنی تالان بی بی ریڈیو توکا۔ بلے۔ دعائیں نہ نقشہ، ہاں، ہاں۔ گوارا انتگا من لات چند گوارا گوشے کہ مشے نام اشکنگایا۔ بارے کے نام تو اشکنگایا، منا بگوشی گو میں نام نگرانی۔ نہ بگیری، نہ ریڈیو گپتگا تو ایشم بگر گو۔ بے ثواب نہ بے، بگوشی۔ من نگرانی کو تو بگرے گو، تو شری میں من، نہ موان، ارے دو منٹ من وہ بزانی من نوانی نہیں، من کہ نزانی من چو۔ وزندار بی۔ ہاں، منش بزانی من نوانی نیش، منش کہ نزانگا۔ نزانے، تو زانے، تو نزانے، آدگے زانتے۔ آدگے۔ آن سرا کے تئی جب کے یک رندے کے تے آنگا دو دو رندا، سے سے رندا میچ کنا۔ ہاں۔ یہ بابی، یہ دنیا توکا ہچ پروگرام توکا یہ نیست، صرف میں بلوچ ریڈیو توکا ہستا ہے۔ بلے، بلے، دو دو رندا، سے سے رندا ما کنا میسج۔ لک منت وار محمد بخش قومی آہگے گوما ہمراہداری کنگے اور یک مردمے یا پارٹیسپینٹے کہ دو دو گشتہ یا سے سے گشتہ ٹیلیفون کا، گڑا یقیناً اے وڑا چو پروگرام تام روتیں اور جہد بکنے دومی مردمانا ہم موہ موقع بھی دیے۔ اگر کجام یک گوشداروکے کہ بہر زورگ لوٹی، ما وتی موبائل نمبر چی نہ گریں ٹیلیفون، بلکہ مئے پی ٹی سی ایل نمبر کہ بحال بوتا 0852411779 سرا شما گوما جڑت کت کنے، مئے گوما ہمراہداری کت کنے۔ وتی زنگ و شکایت ہم درج کنائینت کت کنئے، چوش کہ مرچی من نیکی ءِ سر گپ جنگ ءَ کہ ما بچاریں کہ مئے کش ءِ ہمساہگ چنچو تکانسریں، چنچو پریشان حالیں و آئی ءَ را بلکنا ورگ وتی جاگہ ءَ، آئی ءِ بیماری و نادراہی ءِ ہما واسطہ گولیانی زر گون نیستاں، بلے مان و تو بلکنا سیر و است و ہزگاریں مردمیں و ہمک روچ کہ استیں گوشت و کبابانیں و مئے کرا زر مچیں، بلے ما پدا ہم یک غریبے ءَ را دستے نہ شہاریں۔ پمیشکا بلوچ گوشی کہ سوار کہ سواریں، گڑا پیادگے حالا نہ زانتیں۔ تنا وھد اتک شما ٹیلیفون کہ کاہاں 0852411779 سرا، گڑا ہوار کنگ بنت، بزاں 0852411779 سرا شمئے ٹیلیفون ہوار گیجگ بنت۔ و بازیں گلیں گوشداروکانی ہما زنگ و شکایت کہ پیداکاں کہ ریڈیو تربت ءَ سلام بند کتا، بالکل سلام بند نہ، سلام اسلامی نقطہ نگاہ ءَ دیگی انت ترا۔ بلے مئے برات و گوہاراں سلام برسی، منی ہیالاں اے باز جوانیں ہبرے بیتیں و جہد ہمے بہ بیت کہ ما وتی برات و گوہاراں سلام بدییں و فرداً فرداً نام ءِ گرگ چو نامناسبیں۔ ہما مردم کہ دیوان ءَ بہر زورگائیں، ہمائی ءَ را سلام برسی، پرچہ کہ دیوان ءَ بہر زوری و آئی ءَ را سلام دیئے، آ ہم سلام داں، آئی ءِ دل ہم وش بی، بلے تہنا سلام مہ باں، ہما بنگپ کہ ہیر باں، ہما بنگپانی سرا چیزے نہ چیزے دانک گوشگی ایں، مارا سرپد کنگی ایں اور مارا گوشگی ایں گوں۔ اے ہمے دابا گڑا دیوان ہم براہدار و باں، گڑا من سرپد بیں کہ اے منی فیلئر ایں کہ من انچو روچیں کہ من کائیں ادا چپڑ چپڑ گپ جنیں باز، بلے مئے گوشداروک استیں، اشکیں سلام دیاں۔ باید اے ڈول مہ بیتیں۔ اور چہ دورا چہ مئے کلوہی سنگینیں گوہارے اتکا، گوشیں واٹس ایپ سوشل میڈیا ءَ، گوشیں کہ سلام و دروت، مئے جارچین قدیر واحد، من سمل حنیف چہ دورا وت نبشتہ کتگ کہ چہ دورا ترا میسج کنگا اوں، من نزانی چنچو دوریں، بلے گوشیں کہ من اے ساہتا تئی دیوانا گوشدارگا نیاں، بلے الما تئی دیوانا یوٹیوب چینلا تئی دیوانا من گوشداراں و سلام بدے درستیں گوشداروکاں، برات انور ہیرونکیا و صالح وفا، رفیق پٹھانی زامرانیا و گلناز بلوچا، حوران گلا و حمیدہ چہ دشتا و کلیں برات و گہاراناں پر مہریں سلام۔ تئی سلام شتاں سر بوتاں، تئی براتاں، تئی گہاراناں آہگے چہ دورا چہ گوں ما ہمراہداری کنگے گوں دلے جہلانکیا منتواراں۔ 379 ما موبائلی چی نہ گریں، یک سوتی نیمگا رویں۔ اگہ شما مئے گوں بہر زورگ لوٹے گڑا مئے نمبر انت باز ارزان، 0852411779 سرا۔ گوشداریں ٹریکا، پدا کائیں گوں شما حال احوال ادا کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر جان، شما طبیعت برابر ہے؟ شکر واجہ عبدالصمد ملانٹی۔ جی، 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 ہاں، ہاں۔ ہاں، تو کجانگو بوتگے، گندگ نہ بوتگے؟ ما اندر تھی تو بار تھی۔ ہاں، ما زانے چی ادا نہ بوتگو، بجلی شتگا ایرانا چی۔ ما زانا ہمشی کو تو بار تھی، تو ما چی، ہمشی دور مان نگا، دور منا گے۔ مئے گوش مئے دوری ءِ سبب زانے چی بوتا؟ مئے گوش مئے دوری ءِ سبب بلکنا اے بجلی ءِ وجہ بوتا کہ ما شما بجلی ءِ سبب ءَ چی دوچار نہ کپتگیں۔ شما چہ بجلی انت تو کا آباد ہے؟ ما نہ، بلکنا پورے ایران ءَ چی بجلی ءِ جند کم میگا واٹ اتکا۔ 200 میگا واٹ ءِ جاگہ تہنا 20 میگا واٹ اتکا۔ گڑا کم کم بجلی داتا۔ اچھا۔ نو مرچی شر بوتا۔ ہاں، مرچی، مرچی۔ سلام ہے۔ انا، مرچی من نیکی ءِ بارہ گپ جنگ ءَ، بلے گوشی بیا کہ ناصر ءَ سلام بند کتا، من نزاناں۔ نیکی، نیکی تو شر چیزے، نیکی باید تو بند مکن۔ نیکی بند مکنے؟ سلام بند مکنے، او نیکی کنگ لوٹی۔ اور تو بگوش کہ تو وتی کش و کرے مردمانی گوما کجا حد تک نیکی کنے، و آہانی کجا حد تک کارا کائے، آ ترا کارے بگوشاں۔ تو آہانی زندگی توکا، زندگی یعنی اے عمر رستگا۔ بلے۔ ما کسی واسطہ یا بدواہی کتا، نہ کسی واسطہ یا خرابی کتا، نہ دنگا تک من دل چیز یا چیزیں خرابی بکنا۔ بلے۔ من گوما کتگے۔ بلے۔ بلے مقصد چی کہ من ہمسائے سر گورا من گوما کتا۔ بلے ما یشانی یہ گپ ٹال چیز رو کوئی نہ رہتگا۔ بلے، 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 بلے۔ صحیح، صحیح کتا، شر کتا۔ ما چہ مردمے کہ من گوشاں کول مردے ما ہما اوشتے دیر چاراں۔ بلے۔ نزدیک نہ چاراں۔ جی، جی۔ ہر نہ ہما۔ ہر نہ آں سرمبا نہ چاراں، اشتراں دور چاراں۔ اشتراں دور چاراں۔ بلے، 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 صحیح۔ ہر کس گے، ہر کس خیر وشے۔ الحمدللہ، ما وش جوڑ بوتگیں اور وشی زند گوازیں۔ نیکی تو انچی چیزے کہ نیکی نہ بہادر بھی، نہ کسیا توکل کا، آ نیکی کت کا۔ بلے۔ آ نیکی ءَ بہا زرت کا۔ بلے مقصد چی وسرا نیکی نہ رسی۔ ہاں، ما بلے اشکتا کہ مہر پہ بہا گپت نہ بی۔ اور تو ادا باز وشیں گپے جت کہ نیکی ہم پہ بہا گپت نہ بی۔ نہ۔ اگر مہر انچی چیزے کہ مہر تئی دل توکا چست بی، مہر دوستی تئی دل توکا چست بی، آ مہر ترا آ بہا زیرگ نہ بی۔ آ بہا زیرگ نہ بی۔ باقی جو، ہمیں چے گوشت؟ تو گوشت کہ نیکی بہا زورگ نہ بی، مہر بہا زورگ نہ بی۔ نیکی ہمت نہ بی۔ جی، جی۔ نیکی ہمت نہ بی کہ ما ہم یک مرگے بی، ہمیں کمے چہ بال بکن، اودا بیا، بلے ترا ہمت بی کہ تو مرگا گرے۔ گرے۔ ہمے وقت ترا ہمت نہیں، ہمے مرگ دستا رو۔ دستا چے روت، لگوشی، بال کن۔ وہدم نیکی ہمچی، نیکی ہمت کن، نیکی تر رسی۔ نیکی ہمت کن، نیکی تر۔ دلا پاد کے ہما مردم رسی۔ بلے چونکہ ہما قدر قیمت والا مردم ہمیں مہر دوستی بزان۔ بزانتے۔ باز وشیں گپ جت۔ ماشاءاللہ، بچا پی ٹی سی ایل شمئے آواز چون صاف ہیں۔ شمئے آواز تو بریک اپ نیتے ہیں۔ اور شمئے آواز صاف و سلہ ہے کہ کمو زر جی۔ ہاں، ہاں، انچو سمجھا کہ مردم پورا یکی دومی گما یکی اسٹوڈیو توکا نشتہ گپ جنگا ہے۔ تو بیا ادا شہر توکا سیول اسپتال راستیں کشائیں۔ آہا۔ جی، جی، تئی ٹیلیفون ڈراپ بوت۔ ما ایوکا، من یلا نوں ما میسجانی کلوہانی نیمگا رواں کہ کلوہ سک باز آں۔ و مرچی مئے گلیں گوشداروک ہم کمکے چو، آہاں بھی، بلکنا موبائلاں زر مان نیستیں، پمیشکا رنگ کنگا نیاتاں۔ اور عبدالصمد ملانٹی کہ بار بار منا ٹیلیفون رنگ کنگا ات، ما کٹ کتاں تو من گوشت کہ آودا بیا، گڑا ہمودا ات۔ ما وتی گلیں گوشداروکانی کائیں کلوہ و میسجانی نیمگا۔ مارا بنداتی کلوہے چہ واٹس ایپ دنیا چہ راہی کتا، سنگینی گوہار کئے انت؟ سنگینی گوہار مارا یات کنگ ءَ انت۔ شمع مسکین گوشیں کہ دعا انت ہر ساعت، ہر دمان، ہر وہد، ہر گھڑی، ہر پاس، ہر روچ، ہر شپ، ہر قدم پہ شما وشیانی مستاگ بیاہتنت۔ آمین۔ باز جوان۔ و دیمتر تو گوشے کہ چہ منی نیمگا چہ شمارا بزاں ریڈیو ءِ ڈائریکٹرا بگر تاں گیٹ ءِ چوکیدارا و یوٹیوبا بگر تاں ریڈیو ءِ گوشداروکاں درستاں گوں دل ءِ جہلانکیا عید مراد بات۔ اوہو، شمئے نیمگا نوں عید ایں؟ بلے اے ہما ٹیم ءَ دیمے داتا، وانگ نہ بوتا۔ عید ءِ مبارک بادی ءَ دیگیں، خیر مبارک۔ و گوشیں کہ دعا انت کہ اللہ انچیں نیکیں ہزاراں عید شمئے نصیب ءَ بکن، مدام وشیانی گوما لیب بکنات و شمئے زند مدام وش و شاتکامی بگوزات۔ و آمین ثم آمین۔ دیمترا گوشیں کہ مارا وتی حق، مارا و حق نیست و شما درست وتی حقاں و اگاں چہ منی گپاں شمئے دل آزاری و دل چلی و دل رنجی بوتا و منا شری ءِ سرا پہل بکنت و دگنیا ءِ سرے دوریں زانگ نہ بیت، حال کنے باریں شمئے عید پہ چونی ءَ گوستگ۔ جی، مئے عید باز وش گوستہ۔ و دیمتر تو گوشے کہ چے گوشتگ، چے کشتگ و چے گراستگ، چے کشتگ و چے گراستگ و چے وارتگ، من شمئے دراہیں مراگش چہ یوٹیوب ءَ گوش داشتنت۔ 26 رمضان مراگش ءَ تو گوشت کہ مئے یوٹیوب ءِ گوشداروکاں قدیر قندیل ءِ سوت کہ عید ءِ سوگات انت فرمائش کتگ ات، تو گوشت بلے شنگ نہ کت۔ بوت کنت کہ ریڈیو ءَ شنگ کنگ کتگ۔ منی ہیالاں جی او ریڈیو بوتا، پدا یوٹیوب ءِ پالیسی نہ کہ آئی ءَ را گیپتیں سوتانا گڑا کاپی رائٹ ءِ مسئلہ گیتیں، چینل مئے بند بی۔ بلے بہرحال تو یوٹیوب ءَ آ سوت اش کت نہ کتا۔ دیمتر تو گوشے کہ منی ہیالاں تو گوشت کہ یوٹیوب ءِ گوشداروکاں فرمائش کتگ، بلے افسوس یوٹیوب ءَ اے سوت ہچ شنگ نہ بوت۔ جی ہو، آودے شنگ نہ بوت، بلے الگ من ریکارڈ کتا، پدا ہمائی شمئے سرا دیم دیاں، چونکہ تو منا واٹس اپ کتا، ترا واٹس اپ کناں۔ و بوت کن لالا انور ءَ بگوش کہ تو وتارا وت سلام داتگ، تئی گناہ نہ روچگ ءِ گناہ انت۔ نزاناں۔ بہرحال، دیمترا ہم تئی پیغام ہستاں، گڑا آہاں دیمترا وانیں۔ اے ما یک پیغامے ونت کہ ایندگہ مئے گلیں گوشداروکاں ہم حق ہستیں کہ مارا کلوہ راہی کنگا انت۔ و ہمے دابا مارا کلوہ راہی کتا۔ بنداتی رنگا کہ کلوہ اتکگ ات، موبائل ءِ ٹیکسٹ ءِ توکا سلام دیگا انت، جارچین گوشگا کہ من آرگل دشتی و منی پلیں برات تو چون ئے؟ بالکل ما وش جوڑ برابر آں منی گوہار۔ و دیمترا مئے طبیعت ءِ تو جست ءَ کنگا ئے و دیوانا ہم دوست دارگ ءِ گوشگا ئے۔ شمئے لک لک ہزار وار منتوار آں کہ شمئے کلوہ اتکگ ات، 3 بج و 16 منٹ ءَ منا سر بوتگ ات۔ من نزاناں کہ چہ وہدی، چہ باری، چہ کدی دیم داتگ ات۔ و 627 نوں ٹیلیفون ءِ وہد نہ انت، پمیشکا ما معذرت و معافی لوٹیں کہ وہد ہلاس بوت کہ ٹیلیفونانی یک وہدے، بلکنا ہما بندات ءَ مراگشگ ءَ بگر داں 3 بج و 50 منٹ ءَ نا، پدا گڑا ما کلوہانی نیمگ ءَ کائیں۔ اور ریاض راز چہ شادی کورا چہ سلام دیگ ءَ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر واحد جانی۔ اے نوکیں گپے بو پما۔ تو چیا چوش کنے؟ بلے تو گوشے جانی، مارا قبول ایں جانی، جانی بلے جنکانا باریں بگوشے، مارا ما گوشے۔ و سلام تو گوشے کہ سرکاں شفیق، حسین کریم، حسین کریم بخش مسافر، صالح وفا، عبدالواحد، علی جان مسافر، مسافر امراض و اسد برکت، راشد گلزار، گنج بخش جمال، دلوش وفا، عیسیٰ مراد، بابا زویب رفیق پٹانی والا را سلامت باتے۔ جی، شوان سلامت باتے۔ بلے یک گپے دا من جت وتی گپا را واپس زوریں، بالکل جنکانا بھی مگوشے جانی۔ منا ہم مگوشے، بلے جنکانا ہم مگوشے۔ ما وتی گپا اپولوجائز کنیں، وتی گپا را واپس زوریں کہ منی اے گپ زبان گوشت ءُ دنتان ہڈاں دوئیں کہ ما گیشاں گڑا گپے توکا چہ در کیتیں۔ معذرت، معافی پہلی لوٹاں۔ اے پدا راہبندے ہلاپ بیتیں۔ راشد گلزار، ریڈیو ءِ تہا بازیں سلام دیگ بند بہ بیت۔ ہاں، بازیں سلام دیگ بند بہ بیت۔ اے وڑ جائز نہ انت۔ بازیں مسئلہ جوڑ بنت۔ ہمے وڑ سلام کہ درساناں سلام چوک انت، و بایدیں درستانا سلام دیگ ببیتیں۔ صحیح، تئی وتی بالکل گپ راستیں۔ و ہنیلہ کلانچی گوشیں کہ پلیں برات قدیر جان تو گوشتا، بچا وتی براتارا جان بھی گوشت کت کنے، بلے من گوشاں اے انگا جانارا دور بکنے۔ پرچہ کہ تو منی سنگینوکیں گوہاروکے ئے، تو منا یقیناً پہ وتی براتی نگاہ ءَ چارگا ئے، بلے اگاں تو گوشیں کہ لالا قدیر، گڑا من وشتر بوتگ اتاں۔ او جوڑ و وش ئے، نازرکیں طبیعت، بالکل نازرک نہ ایں، طبیعت سک شریں، برابریں، ہوکیں، پنٹاسکٹیں، پنٹاسٹکیں۔ او گوشگیں کہ وش انت، دیوان لاجواب انت۔ تئی شیرکنیں آواز ءَ و سلام مچ گوشداروکانی۔ تئی لک منتوار، من نزاناں کہ تو منا کلاگ زیرگا ئے، کلاگ گرگا ئے، یا کہ من پہ صدق دل گوشگا ئے، بلے مرچی باندا ہر کسا را انچو گوشاں۔ تو ہم گوشتا، بلے تو منا دوست دارے، من زاناں کہ اے تئی وتی مہر ءَ سنگینی گوہار، سلامت باتے، ہست باتے، زندگ باتے۔ گلناز رحیم اینڈ شاہ جان رحیم چہ پلیں کلانچ ءَ چہ گوشیں کہ مئے واجہیں برات، واجہ ہم مگوشے، بلکنا مارا لالا بگوشے، گوشے کہ قدیر تو چون ئے؟ پدا ادا اشیا ہوں جانے پر کتا، بلے پہ دوستی، پہ مہر براتی گوہاری۔ دائما گوشیں کہ سلامت باتے، ما ہمک روچ تئی شوقیں مراگشا گوشداراں۔ تئی لک منتوار، باز سرپدی زوراں چہ شمئے مراگشاں چیت، شمئے لک منتوار گلناز رحیم گوں شاہ جان رحیما۔ و سلام دیگیں گوشیں کہ منی مہروانیں دوست من اچ گل، مہروانیں دوست۔ نوں من نزاناں تو گلی ئے، بلے من گل، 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 گل۔ چو کہ فرا گل، گران گل، ہنا گل، ہان گل، ای گل ہناں درہا۔ گل و پلانی ساہگ بہ باتے، بلے تو دوست گوشتا۔ تو بایدیں منا بگوشتیں منی مہروانیں برات۔ اور مراگشا گوں دوست دارگ گوش دارگے ہچ ناز، تئی لک منت واراں کہ تو اتکے دیوانا را دوست دارگے اور نازل را سلام دیگے، تئی سلام شت وتی گوہار نازل را سر بوتاں۔ اور ہمے دابا مارا یاد کنگے گوشیں کہ سلام قدیر جان، چون ئے؟ من تئی کستر میناز، میناز تو جانے پر کتا۔ چہ جمک ءَ منی سنگینیں گوہارے مارا گوش دارگ ءَ، چہ میناز نام انت، میناز یا مہناز انت؟ مہناز ما اشکتہ، بلے مرچاں میناز ہم استیں، شہناز ہم استیں، شہناز ہم استیں، بلے میناز من چدو پیسر نہ دیتہ ریڈیو دنیا چی۔ علاوہ 4 منٹ پش کپتگاں، جی ہو۔ دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءَ لک منت وار، تو وتی برات انور بلوچ ءَ را سلام دیگے، تو وتی برات آصف مراد ءَ را سلام دیگے، تو وتی گوہار بانی بلوچ ءَ را سلام دیگے، و ماہ پری جمکی ءَ را ہم سلام دیگے۔ لک منت وار۔ شم اورماڑا چی عیسیٰ مراد مئے گوما ہمراہداری کن، دیوان ءَ دوست دارے گوشداری۔ گوشی مرد پہ وتی نام ءَ میریت و نامرد پہ وتی نان ءَ۔ مرد پہ وتی نام ءَ و نامرد پہ وتی نام ءَ میریت۔ باز جوانیں بتلے۔ و مرد ہما انت کہ مرگ ءَ چہ پد نامدار بہ بیت و دنیا ءِ تہا شریں کار بکن، وتی اخلاق ءَ و کردار ءَ شر بکن۔ مئے فرمائش ءِ گانا کلگے گون انت۔ شما نوں منا گوں کیا میڑینے دیم پہ دیم نندوکیں کہ میر بالاچ ءَ، میر بالاچ کلگے، من کلگے سوت من کیا گوشتا۔ برا، سلام گوشیں کہ منی براز گونگیں قدیر جان، جوڑ و وش، من گنج بخش جمال چہ پلیں کلانچ ءَ۔ انسان ءِ مستریں شری انسان ءِ صبر و اوپار ایں، برداشت ایں، بلے مرچی باندا صبر و اوپار کنوکیں مردم کم انت و باید انت کہ گیش ءَ چہ گیش مئے قوم، مئے چاگرد صبر و برداشت و اوپار کشی بکن انت و دومی ءَ را نیکیں راہ ءِ روگ ءِ سکین ءَ بدینت۔ سلام پہ پذیر کریم ءَ و راشد گلزار ءَ و ایندگہ دوست و دوزواہانی تئی سلام چتو سر بوتنت۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ گوشگ ءَ کہ آزگیں غم زہیرانی ارمان باں چم۔ آزگیں غم زہیرانی ارمان باں چم، گریواں دل ءِ درد درمان باں چم۔ گڑ پر نہ کتا۔ تو کئی دنیا، تو کئی نیائے من حیراناں جیڑاں۔ ہمدا گڑا حراب بی نا۔ شو چوش کنے زمانگ ءِ شاعر۔ بہرحال، دگہ مئے گلیں گوشداروکے گوشیں کہ قدیر جان منی میسج ءَ وان، من وحیدہ، تو وحیدہ منی گوہار، تئی میسج ءَ وانگاں چہ کلانچ ءَ چہ، تو اشے کہ پرچہ کہ بار بار جنکانی نام دپا انت، گڑا جنکاں بگوشیں کہ میسج مکنے، سلامت باتے۔ اناں منی گوہار شو میسج بکنے۔ سنگینی گوہار دلسر بل نگورا چہ اللہ بخش کلوہ اتکا۔ سلام دیگ انت۔ وعلیکم السلام۔ گوشیں کہ قدیر واحد مدام شاد باتے۔ انسان اگاں دومی انسان ءِ واسطہ نیکی نہ کن، گڑا بدی مکن، سلامت باتے۔ جی بالکل راستیں ہبرے۔ ہمے دابا گوں ما ہمراہداری کن وابانی ہنکین۔ من و تو مسافر بیتگاں، ارزان نہ انت، گران انت ہبر، بے منزلیں راہ ءِ سفر۔ من و تو داں عمرے برتگ و دنز و گبارانی سفر، گوں لیکہاں مئے گوں تئی یک کلکشان ءَ محبت ءِ کسے بہ ماریتیں اگاں ماریت دنزانی تہا مئے راہ و راہبند و پداں ماں کلکشان ءِ ساہگ ءَ گوں دیدگاں مئے گوں تئی پہ آسمان ءَ محبت ءِ کسے بچاریتیں اگاں۔ باز جوان، زبردستیں نظمے ات۔ یک منٹے پش کپتا، میر۔ اچھا، محمد عمر ساہگی ءَ چہ گوں ما ہمراہداری کنگ ءَ ایں۔ او شکیل حاصل، تئی کلو مرچی پش کپتا، بانک بانی تئی کلو مرچی پش کپتا، گڑا چونیں دوا منی شاری تئی ہم کلو مرچی پش کپتا۔ بلے شاری ءِ نام ءِ دیما ناصر نوشتہ ایں۔ گوشی ناصر محبوب گوشی، اگاں شما گوشیں کہ مئے فرمائش پورا نہ باں، گڑا سلام مہ گوشے۔ گڑا تئی میسج نا سرجم بوت، لوٹیں اجازت، بلے سلام بھی دیے، سلام دین راہیں اور وتی برات و گوہاراں، وتی مات و گوہاراں، وتی کل راجا و سلامت باتے، است باتے، زندگ باتے، ابروشان۔